شاهراهه فيصل ڊرگ روڊ وٽ شهيد منور سهروردي جي نالي سان منسوب ڪيل انڊر پاس جي افتتاحي تقريب کي خطاب ڪندي P P chairman Bilawal Bhutto Zardari چيو ته پاناما ڪيس ۾ جي آء ٽي جي رپورٽ ۾ ثابت ٿي ويو ته حڪمران ڪرپشن سميت وڏن ڏوهن ۾ ملوث آهن. سندس چوڻ هو ته هاڻي کين سپريم ڪورٽ جي فيصلي جو انتظار آهي. جي آء ٽي ڪا رپورٽ آ گيا هي، سپريم ڪورٽ ڪا فيصله ڪي ليي هم انتظار ڪر رهي هين، مگر جي آء ٽي رپورٽ ني يي ثابت ڪر ديا هي ڪي انهون ني ڪرپشن ڪيا هي، اس ڪا ثبوت آيا هي. انهون ني ڪرپشن ڪي علاوه ڪرپشن ڪي علاوه perjury, forgery, attempts to subvert justice. Bilawal Bhutto Zardari وڌيڪ چيو ته پيپلز پارٽي شهيد ڀٽو ۽ شهيد محترمه جي دور کان وٺي ڪراچي ۾ تمام وڏا ترقياتي ڪم ڪرايا آهن، عوام جي خدمت ڪري پارٽي ايندڙ چونڊن ۾ ڪاميابي حاصل ڪندي. پاڪستان پيپلز پارٽي ني هميشه ڪراچي ڪو اونرشپ ديا هي شهيد ذوالفقار علي ڀٽو ڪي وقت ۾ اور شهيد محترمه بينظير ڀٽو ڪي وقت ۾ ڪراچي ۾ بهت زياده ڪام هوا ٿا جو بي بڙي منصوبي هين ڪراچي ۾ وو پاڪستان پيپلز پارٽي ڪي بنائي هوئي هين اور مين بهت خوش هون ڪي آج بي پاڪستان پيپلز پارٽي ڪي حڪومت ڪراچي ۾ ڪام ڪر رهي هين. ان کان اڳ وڏي وزير سيد مراد علي شاهه تقريب کي خطاب ڪندي چيو ته بلاول ڀٽو ۽ آصف علي زرداري جي هدايتن تي سڄي سنڌ ۾ ترقياتي ڪم جاري آهن. پاڪستان پيپلز پارٽي ڪي ليڊرشپ چيئرمين بلاول ڀٽو زرداري صاحب، پريزيڊنٽ آصف علي زرداري صاحب ڪي هدايت پي ڪي جي پوري سنڌ ڪي اندر عوام ڪي خدمت ڪي جائي، ڊولپمينٽ، انفراسٽرڪچر ڪو بهتر ڪيا جائي اور بهت ساري پروجيڪٽس جن پي ڪام چل رها هي. سندس چوڻ هو ته ترقياتي ڪمن جي معيار تي ڪو به ٺاهه نه ٿيندو ۽ پارٽي جو نالو ڪنهن کي به بدنام ڪرڻ جي اجازت نه ڏني ويندي. پارٽي ڪا نام ڪوئي بدنام نهين ڪري گا، جو ڪام نهين ڪري گا اس ڪو سخت سزا هوگي. پي پي چيئرمين جو چوڻ هو ته شهيد منور سهروردي جون جمهوريت ۽ پارٽي لاء وڏيون قربانيون هيون ۽ شهيد منور سهروردي ڪراچي جي سياست جو وڏو نالو آهي. شهيد منور سهروردي ڪراچي ڪي سياست ۾ ايڪ بڙا نام ٿا، پاڪستان پيپلز پارٽي ڪا ايڪ بڙا نام ٿا، شهيد منور سهروردي ني جمهوريت ڪي ليي جدوجهد ڪيا اور مين بهت خوش هون ڪي پاڪستان پيپلز پارٽي ڪي حڪومت ني شهيد محمد سهروردي ڪي نام پر اس انڊر پاس ڪو افتتاح ڪيا هي. ڪئميرا مين مصطفيٰ رند سان گڏ Shabbir Lashari, Sindh T V news, Karachi.